إن رحمة الله قريب من المحسنين والله يحب المحسنين. معزز حاضرین حضرات، بیٹے پہل کے آج حضرت قبلہ علامہ مفتی کفایت اللہ شاکر صاحب دامت برکاتہم العالیہ مدد اللہ علیہ، یہ ان کا قدیمی مرکز ہے. میرے بھی 20-25 سال پرانا ان سے تعلق ہے، اور دن بہ دن یہ مرکز دوسری نسل میں منتقل ہو چکا ہے. حضرت صاحب کے بچے اب اس کو پانی دے رہے ہیں. مجھے یقین ہے کہ اللہ اس مرکز کو نسل در نسل دین کے لیے قبول فرمائے. رمضان مبارک کا پاک مہینہ ہے، اور جتنے علماء کرام اسٹیج پہ بیٹھے ہیں، حسن صاحب اور ان کے رفقا، یہ سارے دین کے لیے ٹائم نکالتے ہیں، اپنی زندگی وقف کرتے ہیں. یہی علماء اگر دنیا کا کاروبار کریں، ان کے جیسے کلاس فیلو کام کرتے ہیں، تو یہ بھی بزنس مینوں کی ٹاپ کی لسٹ میں ہوں، مگر یہ اپنی زندگی کا قیمتی حصہ اللہ کے دین کو دیتے ہیں. میں تمہیں یہ بتا دوں، اگر یہ مسجد کے لیے آپ سے چندہ مانگتے ہیں تو آپ کا بھلا کرتے ہیں، آپ کے پاس جاتے ہیں. یہ مسجد قیامت تک آپ کی ہے. مدرسے کے لیے اگر چندہ مانگے تو یہ علماء آپ کا بھلا کرتے ہیں. آپ ان کو ڈی ویلیو مت کیا کریں، یہ تو آپ کو جا کر مرنے سے پہلے مرنے کی فکر یاد کراتے ہیں اور پیسہ لا کے مدرسے پہ لگا دیتے ہیں. آپ بتائیں، یہ مفتی صاحب کا مرکز ہے، اس میں آپ نے جمعہ پڑھنا اور جمعے میں آ کے دیکھنا کتنے پیسے ہوئے. 4 جمعوں کا حساب لگائے اور یہاں پہ خرچے کا حساب لگائے، اور ایک آدمی کی اچھی تنخواہ پاکستان میں 50 سے 1 لاکھ کے درمیان. اگر ایک عالم کی 50,000 کی تنخواہ ہو، 6 لاکھ اس کا سال کا بنتا ہے. تو آج کتنے لوگ ایسے ہیں جو یہ حساب لگاتے ہیں کہ مولوی صاحب چندہ لیتے ہیں، چندہ دیا تو نے 10 روپے، چندہ دیا تو نے 100 روپیہ، نام لگا دیا مولوی صاحب چندہ اکٹھا کرتے ہیں، مگر یہ نہیں پتا کہ اس نے اپنی زندگی کے قیمتی دن مسجد اور مدرسے کو دیے. اب یہ پراپرٹی 10 کروڑ کی بھی ہو جائے تو نسل دار نسل یہ اسلام کی ہے. مفتی کفایت اللہ صاحب نہ ادھر گھومنے لگنی، نہ ادھر کوئی کاروبار ہونا، نہ کوئی ادھر جناب کی منڈی کی عادت لگنی. تو لہٰذا یہ بات یاد رکھنا، آپ علماء کرام کو سلوک مارا کریں کہ وہ اپنی قیمتی زندگی اسلام کے لیے وقف کر کے آنے والی امت کو اتنے بڑے مراکز دے کے جاتے ہیں. مثال کہ آج یہ جگہ 15 سے 20 لاکھ روپے مرلہ ہوگی، آج سے 10-20 سال بعد 40 لاکھ روپے مرلہ ہوگی، اور اس کے بعد کبھی کروڑ کو مرلہ ہوگی. اور اس ٹائم کی آنے والے لوگ یہ جگہ نہیں لے سکیں. تو بھائیوں، یہ علماء کی محنت ہے کہ آپ اپنی نسلوں کے لیے پراپرٹی چھوڑ کے جاتے ہیں. علماء محمد عربی کے دین کے لیے یہ براکت چھوڑ کے جاتے ہیں. یہ میں نے اس لیے بات کی ہے کہ ہر مسجد کا فکر کیا کریں. اگر مسجد کا چندہ لاکھ روپیہ نہ مہینے کا تو 2 لاکھ روپیہ اس کا خرچہ ہوتا ہے. تو یہ علماء اپنے دوستوں کے پاس جاتے ہیں اور جا کر کہتے ہیں جی یہ کام کرانا ہے، یہ مسجد کے پنکھے لگوانے، یہ کرنا وہ کرنا، ایسے کام ہوتا ہے. تو کتنے دوست احباب ہیں، ادھر مفتی صاحب کا مرکز ہے وہ 4 کنال میں، تو میں اس میں پنکھے اتروا کے گاڑی میں رکھ کے ٹھیک کرا کے پھر دے کے گیا. تو اب کسی کو کیا پتا ہے کہ یہ کام کیسے چلتا ہے؟
کسی کو کہہ دیتے ہیں یار یہ گرین بچھا دو، وہ 10 چکر لگواتا آدمی دین کی، اور دنیا میں سب سے مشکل کام ہے کسی کے آگے ہاتھ کرنا، سب سے مشکل کام۔ آپ نے دیکھا میں نے اپنی مسجد مدرسے یتیم خانے کے لیے کبھی نہیں اس طرح فیل کی، مگر جو مسجد والے مجھے کہیں 10 والے میں ان کے لیے روز کر دیتا، 1200 مسجد کی آواز کھول کی نے 100 کا رکھے دے، آواز کھول کر آواز کھول۔ حضرات یہ بات یاد رکھنا، یہ مسجد یہ مدرسے جب بھی دین کا کام ہوتا ہے یہاں یہ کسی کی پراپرٹی نہیں بنتی، یہ آنے والے مسلمانوں کی پراپرٹی ہے۔ اب جتنے دوست احباب ہیں یہ ذہن بنا لیں کہ ہم نے اللہ کے دین کے لیے، اسلام کے لیے، مصطفیٰ کے دین کی آبیاری کے لیے اس کو پوری دنیا تک پہنچانا ہے اور نسل دار نسل یہ برکت چلتے رہے۔ سنیے، ہاں اسی تے اپنے کول بیٹھے دا دھیان نہیں نہ کرتے تے نبی پاک دے نواسے حضرت امام حسن علیہ السلام یہ جناب پتہ کتنا عظیم کام کر کے گئے، اتنے صحیح مدینے میں یہ مشہور تھا کہ جس نے قرضہ لینا ہو امام حسن کے دروازے پہ چلے کسے نو کدی انہوں نے موڑے حضور دا نواسا سے۔ اور سید سخاوت کرنے میں تو بڑے دلیر ہوتے ہیں۔ عرض کرنا چاہ رہے امام حسن مجتبیٰ علیہ السلام جڑے والے جا رہے ہیں مدینہ طیبہ دا بازار گزرتے گزرتے باہر نکل گئے، ایک باغ آیا، باغ کے دروازے دے گئے، نواسا رسول کھڑے نہیں، حیدر کرار دا لال کھڑائی، زہرا پاک دا دودھ پینے والا کھڑائی، مدینے دے تاجدار عمر والے حضرت امام علی مقام حسنین دے نام جاندہ کلمہ پڑھنے والوں، نواسا رسول کھڑے ہیں۔ دیکھیں ایک بندہ کتے دے بچے نو روٹی کھلا رہے ہیں، ایک بڑی آپ کھا رہے ہیں، ایک کونوں کھلا رہے ہیں، ایک آپ کھا رہے ہیں، ایک کونوں کھلا رہے ہیں، ایک آپ کھا رہے ہیں، ایک کونوں کھلا رہے ہیں۔ اتنے دے روٹی مکمل ہو گئی، امام حسن فرماتے نہیں اللہ ماریا کدوں دائے کام کرنا بیائی کون ہے؟ کہتے جی ایک کتا ہے، میں ذات دا نوکر آؤں، میں اس بات دا غلام نوکر آؤں، سر خرید غلام آؤں۔ ایک کتا میرے غلام کے نکا جائے گلر بیٹھ جاندہ دی، روٹی دے ٹائم ایک روٹی میں نو کھوا دینا ہے، ایک روٹی میں آپ کھا لینا ہے۔ تے جناب ایسا ہی ٹائم گزرتا پہ آئی، امام حسن مجتبیٰ کہہ رہے ہیں اپنے باغ کے مالک نو بلاؤ، ایسے دل بدلتے ہیں، ایسے جنت ملتی ہے، ایسے اللہ کی قربت ملتی ہے، ایسے بندے کا نام چلتا ہے۔ 1500 سال پہلے یہ واقعہ ہوا ہے، ناصر مدنی آج بیان کر رہا ہے، ذرا سنیے دھیان سے۔ اللہ اکبر، اللہ میرے ویر عالم بڑا ایمان والا ہے۔ حضرت امام حسن مجتبیٰ کہنے نہیں اپنے باغ دے مالک نو بلاؤ، اپنے باغ دے نوکر نو ماجی کہہ دیتا باغ دے مالک نو بلاؤ۔ باغ دا مالک آئے، کہتے باغ بیچنا ہے، کہتے بیچنا ہے، کتنے دا بیچنا ہے؟ کہتے جی اتنے دا بیچنا ہے، کہتے سودا منظور ہے، کہتے نوکر بیچنا ہے، باغ دا نوکر بیچنا ہے، کہتے جی جدو باغ نہیں رہا تے نوکر بھی کرنا ہے۔ باغ دے مالک دے نال سودا ہو گیا، باغ بھی لے لیا تے نوکر بھی لے لیا۔ تے جناب نوکر نو آن کے آتے نے اوے باغ دیا نوکرا اج تو بعد باغ تیرے نال لاٹ کیتا تے تینوں ہی آزاد کیتا۔ آل محمد کو سارے مانتے ہیں، تے راہ جاتے دے نام کوئی باغ ہوتا ہے۔ ذات نوکر کہنے لگا جناب میری اتنی بات نہیں، میں تے ذاتی کے لیے نہیں پڑھی ہے تے تسی باغ ہی میرے نال آتا ہے۔ کہتے کوئی گل ویکھیے تو ساتھ دا نوکر ہو کے کتے تے رحم کھا رہے ہیں، میں جنت دا سردار ہو کے تیرے تے رحم کیوں نہ کھاواں۔ جتنے بیٹھے ہیں اپنے اندر یہ محبت جذبہ رکھیں، کرو مہربانی تم اہل زمین پر خدا مہربان بخشے۔ جیوندے آندے
دکھ ونڈیا کر پچھوں نہیں ہسنا تصویراں نے تو جیوندیاں دے دکھ ونڈیا کر پچھوں نہیں ہسنا تصویراں نے تو جیوندیاں دے سکھ رکھیا کر پچھوں نہیں تگنا تصویراں نے حضرات تصویراں گلاں نہیں کردیاں زندیاں دے دکھ ونڈایا کرو زندیاں دے کام آیا کرو حضرت نواسا رسول نانا بابا علی ہجے بھی پوچھدا حسین کے سارے مل کے کو سبحان اللہ رسول نانا بابا علی ہجے بھی پوچھدا حسین کے جدی ماں زہرا نبی دی ہجے بھی پوچھدا حسین کے حضرت نواسا رسول نے جڑے سخاوت دی انتہا کر دیتی ہے آپ دے نوکر دے تیرے انکھا دائی آج کنے دوست با بیٹھے تو جیوندیاں دے دکھ ونڈیاں کر پچھوں نہیں تکنا تصویراں میں لا اشالکم علیہ اجرا کل المعدد بالقربا انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا لوگ آل محمد کو یاد نہیں گی خاتم رسول کو یاد نہیں گا رائیاں مسافرہ نوکران دے دکھ ونڈاؤن والی آل محمد ہے آج کتنے دوست بابے عرض کرنا چاہ رہے ہیں تو جیوندیاں رونا ہے مریاں رونا ہے جیوندیاں رونا ہے مریاں رونا ہے جیوندیاں تے جادو کرنا ہے مریاں سوئی ویکنا چاہنا ہے جیوندیاں دکھی ویکنا چاہنا ہے ایدہ مکان تباہ ہو جائے ایدی گھڑی برباد ہو جائے ایدی عزت تباہ ہو جائے ایدے بچے مر جائیں ایدہ کھانا خراب ہو جائے ایدی گھڑی ٹوٹ جائے ایدی نوکری تباہ ہو جائے ایک گلیاں جو مانگدا پھرے حضرات ہر گھر دا رونا ہے ہر بستی دا رونا ہے ہر شہر دا رونا ہے ہر ضلع دا رونا ہے ہائے ہائے بربادیاں رہ گئی امت دیاں ہر کوئی ایک دوسرے دا دشمن بن گیا بھرا دا دشمن بن گیا بہنا دیاں دشمن بن گیا ساڈو دا دشمن بن گیا قرباں دے دشمن بن گئے بلے دار دا دشمن بن گیا ہمسایہ دا دشمن بن گیا نوکر مالک دا دشمن بن گیا مالک نوکر دا دشمن بن گیا حضرات تو زندیاں نو دکھی ویکھنا چاہنا ہے تے مریاں نو سکھی ویکھنا چاہنا ہے زندیاں دے کمرے گندے مریاں دیاں قبراں تے ٹیلا لانا ہے زندیاں دے کھانے چنگے نہیں مریاں دیاں دیگاں چاڑنا ہے جیوندیاں دی فریج پایا دودھ نہیں مریاں دی کھیرا کھاندا ہے جیوندیاں واسطے لسی نہیں مریاں دی انر جان تے روح افزا دودھ وچ پا کے ونڈنا ہے جیوندیاں واسطے تیرے کولے ٹائم دی دوائی دے پیسے نہیں مریاں 10,000 بندے نو کھانے کون ہے تو جیوندیاں دے دکھ ونڈیاں کر پچھوں نہیں مننا تصویراں نے آج کتنے برا ایسے نے میرے بینچ 10 لاکھ 20 لاکھ 40 لاکھ لے کے بیٹھے نے رات اپنے برات دے بچیاں نو مسجد دیاں سبا تے افطاریاں کراندے ہوئے کہ گلیاں بازاراں وچ بچے رول گئے نہ کسی کو اچھا لباس نہ کسی کو اچھا جوتا حضرات 30,000 تیرے برات دی تنہائی 40,000 تنہائی پھر 10 رمضان شروع ہوئے 30,000 تنہا مل گئی ایدے افطاریاں کیویں لے آئے گا ساری کیویں لے آئے گا ایدے بچیاں دے سوٹ کیویں لے آئے گا بچیاں دیاں جُتیاں کیویں لے آئے گا بچیاں دے سوٹ کیویں لے کے آئے گا حضرات یہ جملہ سنیں بچیاں دے سوٹ کیویں لے کے آئے گا بچیاں دا کھانا پینا کیویں لے کے آئے گا 15 روزے تک 30,000 مک جانا ہے مینوں 10 یار کو 10,000 دارا لگے گا کسی کو 5,000 دارا لگے گا اگر تو اپنے پرام فقیری تو بچانا چاہنا ہے اگر یہ سوچا وقت تو پہلا بڑھیا نہیں دیکھنا چاہتا
लोगों में छोटे भरा बड़िया तो पहले बुढ़े होंदे वेखे, मैं छोटियां भैणां बड़ियां तो पहलियां बुढ़ियां होंदियां वेखियां। मैनूं 10,000 तनख्वाह है, छोटी अजे आई नहीं, बंदा बुढ़ा हो जाएगा। 30,000 च मैं की लेके आवा। एक रात की सोच बंदे नूं बुढ़िया कर देती, एक रात की सोच बंदियां दियां नींदां बका देती। ते जे तू अल्लाह वाला होवे घर जावे भरा दे बिना किसे नूं दसी ना आ 50,000 रुपया ते अपने बच्चों नूं कपड़े लिया देवे। कसमे 30,000 तनख्वाह वाला वो पूरा महीना रज में खाएगा, बच्चों नूं खवाएगा, शहरियां तारियां कराएगा और तेरे 50,000 नाल अपने बच्चों की जुतियां कपड़े ले आएगा। उम्मीद मनन तो बिना लग जाएगी, सोचो तो बिना लग जाएगी। तू जीवते आंदे दुख वंडिया कर, पिछो नहीं हसना तस्वीरों जिंदियां दे दुख वंडाया कर, जिंदा भरावां नूं सुख दिया कर। आ कमरे च तस्वीरां लाउणा है मेरे अब्बा हजूर दी तस्वीर, आ मेरी अम्मा हजूर दी तस्वीर, आ मेरे भाई जान दी तस्वीर। हज़ार तस्वीरां सोफे ते पैंदियां ने, तस्वीरां बेड ते लेटदियां ने, तस्वीरां पैना दे नाल सुख नहीं पासदियां। ओए मरिया दियां तस्वीरां सामना में, जिंदियां तस्वीरां रोज दिन तस्वीरां स्टेटस लाना है, स्टोरियां लाना है, मरिया दियां स्टोरियां लाना है, स्टेटस लाना है। जिंदियां तस्वीरां वालियां नूं रोल देना है, तस्वीरां वालियां नूं जलील कर देना है। रात बड़े वड्डे जुमले ने, अज कितने बैठे जे अपना अंदर ईमान बनाओ। मन ला यरहम ला युरहम, जेड़ा किसे ते रहम नहीं करदा अल्लाह भी ओदे ते रहम नहीं करदा। भैन मर जाए भैन दे यतीमां नूं कपड़े लेके देना है, भरा मर जाए भरा दे यतीमां नूं कपड़े लेके देना है। हाय भैन ने केड़ा वेखना है, मेरे बच्चों को किन्ने कपड़े लैंदे, उत्थे नासर मदनी भी लैके दे देगा, मेरे भाई जान भी लैके दे देंगे, वकील साहब भी लैके दे देंगे, बैतुल्ला साहब भी लैके देंगे। मेरा बेटा नाजी नागोवाल से सफियान साहब आए, ये नाजी मेडिकल में अफीसर है, ये भी लेके दे देगा। हाँ हाँ सुनिए जरा ध्यान से, ये जठौल साहब भी लेकर दे देंगे। ये कपड़े तो सत बगाना यतीम समझ के लेके दे देगा। सवाल ते तादसी तू जिंदा भरा के सामने कभी भरा भी जाओ, महीने का राशन लिया के दे देता हूँ, कभी साल बाद कणक लेके दे देता हूँ, कभी भरा दे बच्चों के कपड़े बना देता हूँ, कभी स्कूल की महीना फीस दे देता हूँ। जिस महीने बिल पौधे होते ने बिजली देना भी उस महीने एक बिल तार देता हूँ। तेरे भरा पता हो कि मेरी गर्मी च बच्चे गर्मी च मरते ने, मैं एसी चलाना है भरा कान च कह दिया कर, जिन महीने तब के एसी चला फिर फिक्र ना करी, बच्चियां नूं गर्मी च ना मारी, बीवी नूं गर्मी च ना मारी। अल्लाह दी कसम कदी इतने करदार बना ला, हाय हाय लोकी जिंदा तेरे सामने तेरे ताबेदार बन जान। हज़रात अज भरा भरा नूं कतल क्यों करदा है, भरा भरा दा सुख नहीं वेखदा। अज भैन भरा नूं कतल क्यों कर देंदी है, भरा भैन दा सुख नहीं वेखदा। अज मेरा रिश्तेदार ते जादू क्यों कर दे, क्योंकि कोई किसी का ख्याल ही नहीं रखता। बड़ा बड़ा जुमला है, सुनिए जरा ध्यान दे नाल। हज़रात अपने तरह दे के माहौल बना लो। इन्ना रहमतुल्लाह करीम मिनल मुहसिनीन। अल्लाह में नेकी करने वाले ना प्यार करना है, अल्लाह युहिब्बुल मुहसिनीन। नेकी करने वाले ना प्यार करना है, मोहब्बत करना मानोगा। आज कितने बैठे जे हाय हाय और लोगों दुनिया के पहला रमजान आए तुम्हें कदी का करदार बनाए। हज़रत सुनिए ध्यान दे नाल अपने करदार बनाओ। नबी हुनैन पता हो गया, हुनैन पता हो गया ना, उन्होंने 6,000 कैदी नहीं, उन्होंने एक वडेरी दी माई है आंधी अल्लाह वाले
تڑے مرشد کو ملنا جانیے تے بی بی ساڈا مرشد پرائیاں عورتوں دے متے نہیں لگدا ساڈا مرشد پرائیاں عورتوں دے متے نہیں لگدا آندی اللہ والے میں تڑے نبی نال کوئی نیکیاں کیتیاں میں تڑے مرشد نال کوئی نیکیاں کیتیاں میں حضرات بڑا بڑا جملہ ہے آیا جتنے یہ میرے چار میں اللہ عمر میں برکت فرمائے یہ میرے چار پکھانے اللہ آنا قبول فرمائے یہ جتنے بچے بیٹھے ہیں سنے ذرا دھیان سے حضرات بڑا قیمتی جملہ ہے نبی پاک اکھا پھیر جاتے تے لوری دین دا مول نہیں پہنا سی آدھی اللہ والے میں تاڑے نبی نال کوئی نیکیاں کیتیاں میں آدھی یہ پوچھ کے تے آؤ میرے نبی آدھے ہے ہو میں تے کسی دا حق کدی رکھے ہی نہیں گاؤ میں تے کسی دا حق کدی رکھے ہی نہیں گاؤ میں تے سارے اپنی نیکیاں چکا دیا ہیں ایک ابو بکر صدیق کی ایسے میں جنہی نیکی میں قیامت رو اللہ دے دربار تو اجر لے کے دماغ آؤ حضرات سنیے ذرا دھیان سے کیا شان پایا صدیق نے صدیق کے جنتی ہون کا سرٹیفکیٹ ہمیں کسی کی زبان سے دی چاہیے محمد فرما گئے نے اللہ نے صدیق رو بلیک چیک دیتا ہے دار دینے کی جتنا مرضی پاروا بلیک چیک صدیق کے پاس یہ بلیک چیک تو ہے ہی نہیں کسی کے پاس یہ زمین پہ نئے جھوٹ بولتے یہ اس بلیک چیک دیتا ہوں دیتا تیری دولت بھی محدود ہے تیرا چیک بھی محدود ہے لکھنے والے کی سوچ بھی محدود ہے اور پیسے دینے والے کے پیسے بھی محدود ہے یہ زمین پہ صرف بات پتنگر بنائی ہوئی ہے لوگوں کے اندر کہ میں نے بلیک چیک دے دیا اس نے بلیک چیک دیا وکیل صاحب جس کی دولت بھی محدود ہے وہ بلیک چیک کیسے دے سکتا اور لکھنے والے کی سوچ بھی محدود ہے ہاں گنتی کرنے والے کی سوچ بھی اور بولو ہے کہ تجھے میں قرآن آکی بھی گنتی کرتے رہے مندر لاکھ دے لاکھ کروڑ ارب دے ارب خرب دے کرب نیلم پدم دے پدم سیکم نا دی گنتیاں بندے دیا ممکن سیکم کیا کرتے ہیں وہاں بندے دیا گنتیاں ممکن تے چیک کرا ہے بلیک چیک دے انہوں کے اندر جتے تیری دولت لا محدود ہوئے تے لکھن والے دی گنتی لا محدود زمین پہ تو بلیک چیک ہے ہی نہیں جھوٹا لفظ چلا ہے جی بلیک چیک انہوں دیتا ہے بلیک چیک ملیا صدیق کو بلیک چیک ملیا علی صاحب سے نماز پڑھنے والے کو بلیک چیک ملا روحے تو ماہ رمضان کے روزے رکھ رہے بلیک چیک تو ان کو بھی ہے روزے دا اجر اللہ نے دسیا علی صاحب دا اجر اللہ نے دسیا صدیق کی نیکی دا اجر اللہ نے دسیا یہ بلیک چیک ہے ہاں جتنے بیٹھے ہیں میں سر کے جامع بڑا جملہ ایمان والا ہی حل کرنا چاہ رہا ہوں جدو امام الانبیاء دا کلمہ پڑھنے والا ہوں میرے نبی کریم نے فرمایا صدیق تیری نیکی دا بدلہ محمد دا رب چکائے گا بلیک چیک اللہ نے دیتا ہے دنیا والے ہوتا بھی سوچ مک جائے گی صدیق دا اجر نہیں مکے گا اچھا یار چال سنو جو اللہ نے کہہ دیتا ہے کہ اے علی صاحب دا اجر میں چاہوں جو محبوب نے کہتا ہے پھر علی صاحب سے ہونا چاہیے نا تانوں چلو بلیک چیک میرے پیچھے کرسیاں ڈال کے بیٹھے صحیح بات ہے کئی بندے میں بیٹھا ہے پیچھے کرسی اوپر ڈال بیٹھے چلو بلیک چیک نبی بان کا اینا آجر ہے اگر میں داستمان لوگی لار کے بعد جب بھی میں عقید کا میرا اینا آجر ہے علی صاحب آج جتنے میرے چاہنا آیا بابا سنو آلائی حضرت کردہ ہونا ہے بتایا شیخ ہزار پیدی ہونا اندر میں حدی اللہ والے ہو میں تڑے مرشد رو ملنا چاہنی ہے میرے نبی پروان دے ہیں حدی لے ہونا بڑھیری بی بی پردہ نام ہی کرے تے کوئی گل نہیں گئی احساس بچہ پردہ دار ہوتا دے بڑیاں ویڈیو بناتا ہے اور میں بڑی خوشی ہوتی ہے یہ بچہ جناب ہوں لڑکیوں کو بھی کہتا ہے جو ناتے پڑھتی ہے فیس بک یوٹیوب پہ پڑھتا ہوں یہ اس بچے نے کمال کا جہاد کیا ہے اللہ عمر میں برکت فرمائے جتنے اس کے ساتھی ہیں یہ سارے چند مکڑ بڑے محبت والے ادب والے بچے ہیں میں تم کو بھی پیغام دیتا اپنے بچوں کو
کے لیے ہاں جی نیٹ پہ اللہ کے دین کے ساتھ محبت کرے، لوگوں میں چھائی بیان کیا کرے، لوگوں کو اچھا کام کر کے دکھائے، لوگوں کو اچھی چیز بتائیں، اچھی چیز لائک کرے، شیئر کرے، فالو کرے، اچھی چیز کو آگے نبی اللہ صلی اللہ علیہ وسلم پوسٹ کرے۔ آج کتنے بچے یہ اچھی پوسٹ بھی پوسٹ نہیں کرتے، یہ بری چیزوں کو جناب یہ پوسٹ کرتے ہیں۔ حضرات سنیے ذرا دھیان سے، بڑا قیمتی جملہ ہے، نبیوں دے سردار دا کلمہ پڑھنے والے بیٹھے جے، میرے نبیوں دے لے ہو ہتھاں چ کڑیاں لگیاں نے، پیراں چ بیڑیاں پئیاں نے، آندی اوئے دسو اے جنہیں لوریاں دتیاں اج بادشاہ بنیا ویر ویکھے آوے کیا منظر ہوئے گا، آندی سن ویرا بدر منیرا عالم دیا سردار نکے آدھے ویکیا سے تینوں اج ویکیا دوجی وار میں چیماں میری ماں حلیمہ تے اسیاں تیریاں دامیاں میں سا تینوں لاڈ لگائے اما دودھ بلا چھم چھم روے نبی پیارا جدو اللہ یاد کرا ابھی تو بن گیا آج پیر پیران دا تے پایا شان ہوچے پکڑ لیا دا صحاب تیرے آنے آج قوم قبیلہ میرا تے اس گل نے روایا میرے نبی دی بہن دی ویرا بہن تیری آج قید نہ ہوئی تے آئی وچ دربار کرے میں پردیس میں دور درانر آج اللہ میل کرا محمد نویر کہہ کے بلاوے اکھاں ترس گئیاں محمد نو پہن نظری آوے آج میرا بیٹھا وریا بعد آیا ہے 55 سال میرے محمد دی عمر ہے تے بیٹھا وریا دی بہن میرے ویر محمد دے بوئے تے بیٹھی ہے تے مصطفیٰ فرماندے نے آ سنیے ذرا تیار میں جی کالی کمری اتاری ہے بہن تے پیرا تلے وشا دیتی ہے یارا کیا سونے غیر مذہب دی مائی ہے آگے پترو تسی نہیں جاؤ دے یہ تے میری بہن چھیماں ہے محمد نو لوریاں دین والی اپنے ویر تو زیادہ پیار دینا کرن والی اور ساری دنیا دیا چادراں کٹھیاں کر کے ساری دنیا دیا جناب بیڈ شیٹاں کٹھیاں کر کے اور ساری دنیا دے کپڑے کٹھے کر کے میں کملی والے دی چادر دوار دے میریاں چادراں کیڑے کام دیاں نے تو آنا جناب ذرا سنیے نبی میرے بچے گند مار دے بہن کی طرف بچیاں نو آنا ہے چادر تے گند مار دے آ سنی بڑا بڑا جملہ ہے میرے نبی نے اکھاں نہیں بدلیاں تو تھوڑا جہا امیر ہو جائے بہنا نہ اکھاں بدل جانا ہے تگڑی فروٹ بہن نو نال لین جانا ہے تگڑی بہن نو گڈی دا گیٹ کھول کے اتارنا ہے تے ماری بہن مسرور دے اندر اردو فتح دے اندر جناب جنوبی دے اندر بڑیانے دے اندر 2 مرلے دے مکان جرہندی ہوئے انوانا چاہ بنا کے لے آؤ انوانا روٹی پکا کے لے آؤ کچن جو چاہ پھڑ کے لے آؤ تے تگڑی ارب پتی کروڑ پتی دے کول بیٹھنا ہے وہ خون دے رشتیاں چوی ہیرا پھیریاں لاتی ہیں خون دے رشتیاں چوی چمچا گیریاں بناتی ہیں قدماں بہن جبے قد تیری بہن ہوئے قدماں کی جبے قد تیری بہن ہوئے تو بہناں چوی پیک پاتا ہے پیو بھی بیمان نکل آئے تکی تینوں کہا جا کے پوچھ دے تیرے بچیاں کو کتنے ٹائم ہے اپنا دن پہنچ جانا ہے تمہاریاں تیاں نو فون کر دے آجا بھی جے تیرے پر ٹائم ہوئے
जुमड़ा है तू जिउंदियां दे दुख वंडिया कर पिछों तेरी हसना तस्वीरां ने तदबीरां दे चारे नहीं चलदे जदों तीर वजे तकदीरां दे तू जिउंदियां दे दुख वंडिया कर पिछों तेरी मनना तस्वीरां ने मेरे मोबाइल च मेरे बाबा की तस्वीर है मैं अपने मोबाइल के अंदर ये तस्वीर वाल पेपर लगाया है स्क्रीन सेवर लगाया आया है इस मोबाइल के अंदर तस्वीर सेवर लगाया है और इस मोबाइल को मैं अपने पास रखता हूँ और कभी कभी देखता हूँ इस तस्वीर को और मैं देख के कहता हूँ बाबा कभी बाहर आए ना मेरे से गले लगे तस्वीर ले मोहब्बत से मेरे साथ जैसे मैं चले आज मैं मसरूर आया हूँ मगर ये जुमला सुने ये तस्वीर मुझे आगे बोल के कहती है तू क्यों दे आदे गले मिले आकर पिछों नहीं मिलना तस्वीर जिंदा बाप को गले लगाया करो जिंदा मां को गले लगाया कर जिंदा भरा को गले लगाया कर तस्वीरां सिर्फ कदा ना टंगियां रह जांदियां ने जिंदा मापियां को गले लगाया करो जिंदा दोस्तां दी कदर करया करो हज़रात मल्ला यरहम वला युरहमु जेड़ा कि अल्लाह का कहता है अल्लाह दा जेड़ा किसे ते रहम नहीं करदा मैं अल्लाह भी ओदे ते रहम नहीं करदा आज कितने दोस्त बाप है बड़े बड़े जुमले ने सुने ध्यान माँ बाप का लाज कराया कर रातों रात अस्पताल जाया कर बचपन का कर्ज चुकाया कर माँ बाप के खर्चे लगाया कर बाजू का तकिया बनाया कर छोटे मन जिंदा मापिया की खिदमत करया करो जिंदा मापिया के नाल काम आया करो जिंदा भाइयों के काम आया कर रात बड़ा बड़ा जुमला है तू दुनिया के उत्ते मेरे नबी को काली कमी दे देती है तेरी भैन आज रो रही है रोजे लग गए नींद आ रही है हाय हाय कितने ऐसे ने जिहड़े अगले साल ईद ते नहीं आने कितने ऐसे ने जिहड़े ईद तो पहला तुर जाने ने कितने ऐसे ने जिन्हां ईद तो बाद तुर जाना है कितने ऐसे जिहड़े अगले रमजान च नहीं आने कितने ऐसे बेटा नीचे बैठ के कितने ऐसे हैं जिहड़े अगले रमजान च नहीं आने कितने ऐसे जिहड़े अगले रमजान च नहीं आने कितने ऐसे हाजी जाके बैठ नूं फोन कर आहा सुनिए जरा ध्यान नाल तू 5 गज ना देवे भैणां 18 गज लैके आउंदियां हाय हाय दुनिया ध्यान दे नाल तू 5 गज ना देवे भैणां 18 गज लैके आउंदियां कदी फोन करी की खैर मैं पशरूर जो बोल रहा है मुफ्ती कबैतुल्लाह शाकिर साहब की मस्जिद दे लागो ये वीर इस वेले दो बंदे तो बोल रहे हैं भाई साहब दे घर दे लागो मैं जनाब सफियान भाई दे घर दी नारोवान जो बोल रहे हैं इस वेले वीर खैर भैन जेड़ा वीर तेरे नाल बोलदा नहीं अज अल्लाह नूं प्यारा हो गया है पैदा करने वाले दी कसम उठाना है टेलीफोन बंद होने तो पहला आंदियां वीरो मैनू मारी ना समझिया जे मैनू भांडे धोने वाली ना समझिया जे वीर दा कबर मैं लैके आउणा है आखिरी जोड़ा मैं लैके आउणा है तू 5 गज ना देवे भैणां 18 गज लैके आउंदियां तू जिउंदियां नूं 5 गज ना देवे भैणां मोहियां नूं लैके आउंदियां ने तू जिउंदे आदे दुख वंडिया कर पिछों नहीं हसना तस्वीरां ने तू जिउंदे आदे दुख वंडिया कर पिछों नहीं तकना तस्वीरां ने रात पहना 18 गज लैके आउंदियां जिवें हुसैन दी बहन ज़ैनब करबला च गया जी सर मेरे कोई दोष ना देवी वीरा मैं मजबूरी जिथों गया अज कफन में तेरा शहर मदीना दूरी किवें कढ़ावां अज कबर में तेरी
तेरी भैन बड़ी मजबूरी सबे पीड़ा ने बंदिया पर बंदी परावां दी पीड़ और भैनां किवें जिउंदियां मर के जिनां दे वीर और पुत्तर मोए भी बोलदे नासरा भले हो के मरन फकीर मेला मेलियां दा यारा बेलियां दा नबी पीर वली इमाम ज़ादे सब छड़ के रे यारा बेलियां दा राजा छड़ करावा नू फकीर टुरिया हीर छड़ की पूर सहेलियां दा एक दिन असा भी मतनी टुर जावा बुढ़ा मार के ना हवेलियां दा एक दिन असा भी मतनी टुर जावा बुढ़ा मार के ना हवेलियां दा मेरे नबी करीम नू मानने वालों दुनिया के जिन्ना भैणां दी ईद नहीं जाती कल सेवियां दी नहीं कल प्योनियां दी नहीं कल शैम्पू दी नहीं कल साबन दी नहीं ये ते लाहौर दी मंडी चों भी लभ जांदियां ने फैसलाबादों भी लभ जांदियां ने हासाबादों भी लभ जांदियां ने रत्ते ते ठौर चों भी लभ जांदियां ने गलास वाले चों भी लभ जांदियां ने पसूर दी मंडी चों लभ जांदियां ने चिट्टे बड़ियाणियों भी लभ जांदियां ने हर शय हर मंडी चों लभ जांदी पर कीदा ले जान वाला वीर नहीं लभदा जैस कैश भी न भेजा कर भैरवी आप टैग करके जाया कर तेरे पैसे दियां भुखियां नहीं तेरे वजूद दियां भुखियां लोकां दियां जद गुजरन दियां मुर जांदियां ने पेके मैनड़ी किस पासे जावा सोरे रहना पेके वीरा तो विछड़ क्या हुंदा क्या हुंदी मूज बरादी जा जाने बैन अकबर दी जा जाने बैन हुसैन दी वीरा तो विछड़ क्या हुंदा क्या हुंदी मूज बरादी जा जाने बैन अकबर दी जा जाने बैन हुसैन दी और सब परदेसी वतनी आए तू भी वीर मोर महारा छुड़ियो मेरे दोस्त आए नहीं बड़ा बड़ा जोड़ा सब परदेसी वतनी आए तू भी वीर मोर महारा आजा आजा मेरे सोने वीरा तेनू बैठी वाला मारा ओ बुजुर्गो जब तक जिंदा है आप तियां नू मिलन जाया कर आप जाया कर मेरे पाक मोहम्मद ने भी दुख वंडाए नहीं मेरे पाक नबी दियां तियां भी दुख वंडाए ने अज तू भी जिंदे ते दुख वंडाया कर मेरे नबी दे पैर ऐसे काली कमली ते पैर रखना जेड़े चादर ते पैर रखया है कमली वाले ने बनवाया पैर की चलदी है हाँ दी वीरा मुल पा दिता जोरी दा ते अपने कबीले मुफ्ती साहब अपने कबीले वाले नूं कहंदी है देखो तुसी आदे दे तेन सियाण करेगा मैनू पुछण दे आ की चाहती कबीले वाले दे तेन सियाण लै गया दुनिया दा सरदार ते उन्हें कहा कि खत दो एक बार हाय हाय यार गल सुनो मुफ्ती साहब जज कहे कि कैदी नूं की चाहता दिल क्या जज पूछे हर हर जज की तमन कोई कैदी बोले भी क्या वकील साहब बैठे कुछ जज का ना पूरा बोल सकता वो कहते मुफ्ती साहब हमली वाले महबूब दी पैर दी वीरा
نبی والا نے فرمایا بہن تیرے ویر دے بوئے تے حاتم تائی دی دی آوے سرک جا کے جاندی سواریاں لے کے جاندی تو تے محمد رو لوریاں دی دیاں نے تبلی والے موجود دی بہن کھڑی تے آدھی بیڑا میں دادیاں جاندی نبی والے نے فرمایا بہن جٹا بندہ بڑا ہوئے اُنہا سرس بھی اُنہا بڑا ہوتا ہے آج دے پڑھا بڑھیاں پہنوں پروٹوکول دیتے میر پہنوں پروٹوکول دیتے تے محمد عربی تو قربان جاوا ماری جی پہن آئی ہے تے کئی تر بن کے تے مصطفیٰ نے فرمایا بہن تینوں بھی ازاد کیتا تیرا قبیلہ بھی ازاد کیتا تے آدھی کلمہ پڑھاؤ تے مسلمان کر لو تے میرے نبیہ دے پہن تو تے انہیں ذاتی منگیے آدھی جدی غلامی نہ کریے تے انہیں حق دے دعوے دی غلامی تے کنے حق حضرت مصطفیٰ نے منیا ہی نہیں حضرت کلمہ ہی نہیں پڑھیا تے انہیں حق لگ گئے ہاں دی رسول چکی دایا جنہیں کمت میں پٹھاؤ چکے چک باج اے ماں کو میرا ویرا سونا میں سونے نو لوری تمہاری صدقے جاوا اور سویرے کو جنہیں صدقے جاؤں حدیث کی تو صدقے جاؤں ہاں کلمہ پڑھا مسلمان کر رہے ہیما دے ویرا دے چھپا کلیا کلمہ نہ پڑھی سانو ہی نہ لے کے پڑھی سنا کیا ویرو تسا کی رکھے آئے آدھے دے ویٹر دی کسر رہی ہے جڑا 55 وریا بعد دودھ والی بہن دی بلیا قیامت نو سانو کیویں بھولے گا او مطلب کیویں بھولے گا کہندے اج پتہ لگا اصلا نال جن کی کریے افطاری تو پہلو چوک شیرے لوگ میرے موڑے ہیں چکر میں میکنہ نواز کنا نہیں کردا تاج تارے ختم نبوت حضرت چکو ہے پاس اکرامی چکو سارے تاج تارے ختم نبوت ہویا مرکز ختم نبوت کھج پاؤ بتائے وہ چک میرے تائی لے کو ناکھر بھی آئی تا منگے تاج تارے ختم غلام ہے تائنے کب چک دیتا چبا تاج دارے ختم نبوت غلام ہے
ختم نبوت ہم ختم نبوت کی تحریک چلائیں گے ہم ختم نبوت کی تحریک چلائیں گے ہم دین محمد کو اس تخت پہ لائیں گے پاکستان کا مطلب کیا دستور ریاست کیا ہوگا محمد رسول اللہ کو دستور ریاست کیا ہوگا اللہ میں جوڑا کمانڈر اپنی والے نے کلمہ پڑھایا حدیث سونیا سارا قبیلہ آتا ہے ایسا بھی کلمہ پڑھنا ہے کہ نہیں پر والصلاة والسلام علی رسول النبی کریم اللہ مفتی صاحب کے جتنے معاملین دنیا سے چلے گئے سب کی قبروں کو جنت کا باغ اللہ میرے بھائی شیخ اکرم صاحب ہوتے تھے مفتی صاحب کے بڑے اچھے دوست اللہ اس کی قبر کو جنت کا باغ اللہ مفتی صاحب کے والد صاحب سمیت میرے بابا سمیت اللہ جن کے والدین دنیا سے چلے گئے سب کو باغ اللہ آپ مسلمان کے دل میں ایک دوسرے کے لیے جذبہ رحم دینی خیر سگالی پیدا فرمائے اللہ پریشانوں کی پریشانیاں دور فرمائے حضرت مفتی کفایت اللہ صاحب کے جتنے دوستوں نے آج تک مرکز کے ساتھ تعاون کیا جتنی حضرت نے مسجدیں بنائی اللہ سب کے معاملین کی قبروں کو جنت کا باغ اللہ ان کی بچوں کو نسل در نسل اسلام کا خادم حضرت صاحب کی عمر میں برکت فرما اللہ سین افطاری کے انتظام قبول فرما اللہ بچے پڑھے بچیاں پڑھیاں پورے سال کی کارکردگی تیرے آگے رکھی اللہ یہ چھوٹا سا نذرانہ قبول فرما اللہ اپنی رحمت کے صدقے اپنی توحید کے صدقے میں معاف فرما اللہ پوری دنیا کے مسلمان اس ٹائم پریشان ہیں اللہ مسلمانوں کی پریشانیاں دور فرما اللہ پوری دنیا میں اپنے نبی کے دین کا بول بالا فرما مولا کریم اللہم انصرنا فإنک خیر الناصرین اللہ ہم سب کی مدد فرما اللہم اہدنا ونجنا من القوم الظالمین اللہم ارزقنا فإنک خیر الرازقین اللہم احفظنا فإنک خیر الحافظین اللہ بیماروں کو شفاء کاملہ عطا فرما اللہ جو مہمان ہے سب کا قبول فرما اللہ جتنے ماں بہن دنیا سے چلے گی قبروں کو جنت کا باغ بنا صغیرہ کبیرہ گناہ معاف فرما اللہ بد قضا بشری غلطیاں معاف فرما ماہ رمضان کی برکت سے ہمیں معاف فرما تراویح کے بعد پروگرام پھر جاری ہوگا اور سحری کا انتظام بھی ہوگا اے اللہ یہ سارا پروگرام اپنی بارگاہ میں قبول فرما اپنے نبی سے سچی محبت نصیب فرما اللہ آج کی تاک رات ہماری نجات کا ذریعہ بنا اللہ پوری دنیا کے روزے نمازیں قبول فرما اعتکافیوں کا اعتکاف قبول فرما وصلی اللہ